السلام علیکم من سنگتاں، مرچی ما ہبر کنگ لوٹاں عرفان وحید ءِ بارے کا۔ عرفان وحید یک باز زبردستیں ٹیلنٹے یار، اور یہ ویڈیو جب ما چارتگاں کہ شاہجان داؤدی ءِ گانے یا عارف ءِ گانے، ہر ایکٹر یہ، ہر گلکار ءِ جو گانے ہیں نا، انچو کنورٹ کن وتی طرز ءِ توکا جنتے کہ مزہ داں۔ ما یہ دو سے کلپ بھی چارتا، باز زبردست ہے اور باز یہ بہترین ٹیلنٹ ہے۔ یہ ٹیلنٹ آ مردم باز، منا تو باز پسند اتک۔ بہرحال یہ ٹیلنٹ آئی ہے، شما بلکہ عرفان وحید دیتا یوٹیوب چینل ءِ توکا، یہ وتی یک یوٹیوب چینل ہے، ما گوشاں یہ یوٹیوب چینل شما لائک، شیئر، سبسکرائب بکنے۔ اور عرفان وحید ءِ ٹیلنٹ بھی باز زبردست ہے اور عرفان وحید ماشاءاللہ قابل تعریف ہے منی حساب ءَ۔ اور یہ بھی یک جوانے دیما اتکا، شاباش، شما لائک و شیئر سبسکرائب بکنے اور شمارا ویڈیو پسند ات کمنٹ ءَ ضرور بگوشے۔ وشے عرفان وحید ءِ نی اے شعر ءَ اشکنے چے گوشگے۔ غزل سرحال انت کہ دیم سیاہیں۔ واہ، واہ، واہ۔ نئے تئی دل سپا تئی دیم سیاہیں۔ نئے تئی دل سپا تئی دیم سیاہیں، مکاں واتر پدا تئی دیم سیاہیں۔ واہ۔ نئے تئی دل سپا تئی دیم سیاہیں، مکاں واتر پدا تئی دیم سیاہیں۔ نئے تو پیسری رنگا منی گل۔ واہ۔ نئے تو پیسری رنگا منی گل، تو ترے سردرا تئی دیم سیاہیں۔ واہ، واہ، واہ۔ نئے تو پیسری رنگا منی گل، تو ترے سردرا تئی دیم سیاہیں۔ او منی ناکو جتا گوکا لگتے۔ منی ناکو جتا گوکا لگتے، جتا تری اشترا تئی دیم سیاہیں۔ او ادا تو عاشقی ءِ ساعت داشتا، ادا تو عاشقی ءِ ساعت داشتا، تیابا ناودا تئی دیم سیاہیں۔ شتاں من جنتا دزی ءِ راہ۔ شتاں من جنتا دزی ءِ راہ، منا گوشتے درا تئی دیم سیاہیں۔ شتاں من جنتا دزی ءِ راہ، شتاں من جنتا دزی ءِ راہ، منا گوشتے درا تئی دیم سیاہیں۔ تو بیا عرفان منا دوزہ توارے، تو بیا عرفان منا دوزہ توارے، کنا اسپیت ترا تئی دیم سیاہیں۔